ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىغاي روزى. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىرغاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2023-يىل 12-ئاينىڭ 18-كۈنى. ھەپتىگە جۈمە ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، مەسىلەن، جۇڭگونىڭ ئىقتىسادىي ۋەزىيىتى. ئەمدى بىز شۇنى سۆزلەيمىز ئەمدى. بۈگۈن ئۇ يەر تاقالدى، ئۇ يەر ئېچىلدى، بۈگۈن پويىز ماڭدى ياكى ماڭمىدى، ئايروپىلان چۈشتى ياكى چۈشمىدى. ئىقتىساد خارابلاشقاندىن كېيىن ئەھۋال شۇ يەرگە كېلىدىكەن. سۆزلەيدىغان نەرسە شۇ، سىياسەتكە باغلىق ئەمەس. ھازىر جۇڭگونىڭ ئىشى ئىقتىسادقا باغلىق. مەسىلەن، بۈگۈنكى خەۋەردە نېمە دېيىلدى؟ مەيلى سۇ شاۋخۇ ئەپەندى بولسۇن، مەيلى رۇڭيەننىڭ دۇنياغا نازەر ئەپەندى بولسۇن، مەيلى جياڭلىن ئەپەندى بولسۇن، مۇشۇ ئوبزورچىلارنىڭ ھەممىسىنىڭ ئورتاق قارىشى، خەۋەرلىرىنىڭ مەركىزىي ئىدىيىسى بۈگۈن شاڭخەيدە خۇڭچياۋ ئايروپورتى تاقالدى ياكى كاساتلاشتى دەيلى. ئاندىن فۇدۇڭ ئايروپىلان ئىستانسىسىمۇ شۇنىڭغا يېقىن كاساتلاشتى. دېدى، مەسىلەن، فۇدۇڭدىن ئايروپىلانغا ئولتۇرۇپ شاڭخەيدىن تەيۋەنگە ئۇچىدىغان بىر يولۇچىنىڭ سۆزلەپ بەرگەن ھېكايىسىدە، ئەتىگەن سائەت 10دا ئۇچىدىغان ئايروپىلان كەچ سائەت 7دە ئۇچتى. مۇشۇ ئارىلىقتا مەن ئايروپىلان ئىستانسىسى ساقلاپ ئولتۇردۇم. دېمەك، ياكى يولۇچى يوق، ياكى باشقا سەۋەبلەر بىلەن. ھازىر شاڭخەيدە ئىككى ئايروپىلان ئىستانسىسى كاساتلاشتى دېگەن گەپنىڭ يەنە بىر مەنىسى، بەلكى ئېغىر مەنىسى، خەلقئارا ئايروپورت تاقالدى، خەلقئاراغا ئۇچۇش يولى تاقالدى. خەلقئارادىن كېلىدىغان يولۇچىلار كەلمەيدۇ، خەلقئاراغا ئۇچىدىغان يولۇچىلار يوق. دېمەك، شاڭخەيدە ئىككى ئايروپورت مۇشۇ ھالغا كەلدى. بۇ خۇڭچياۋ ئايروپورتىنى جياڭلىن نەزەرى ئېغىزغا ئاپتۇ. فۇدۇڭ ئايروپىلان ئىستانسىسىنى باشقا ئوبزورچىلار ئېغىزغا ئاپتۇ. دېمەك، شاڭخەينىڭ ئىقتىسادى مانا مۇشۇ. بۈگۈن ئەمدى شاڭخەي، ۋاي، شاڭخەينىڭ ئىقتىسادى ئەمەس، جۇڭگونىڭ ئىقتىسادى. بۈگۈن ئەمدى جۇڭگونىڭ ئىقتىسادىغا مۇۋاپىق ھالدا بىر ئۇقۇم ياراتقان ياكى ئۇقۇم بىلەن ئىپادىلىگەن بىر ئوبزورچىنىڭ خەۋىرىدە نېمە دېيىلىدۇ دېسە، بۈگۈنكى جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالى بىرىنچى. جۇڭگو ئىقتىسادى بۇيرۇقۋازلار ئىقتىسادى. يەنى ئۇنىڭغا گوئەن ياكى دۆلەت ئامانلىق ئىدارىسى ئارىلاشتىغۇ. دېمەك، بۇ يەردىكى بۇيرۇق ھېلىقى ھەربىي شەكىللىك بولمىسىمۇ، ساقچى يا قوراللىق ساقچى شەكىللىك بولدى-دە. ئىقتىسادقا ئارىلاشتى. ئىقتىساد سىياسىتىگە گوئەن ياكى خىتاينىڭ ساقچى مىنىستىرلىكىدەك ياكى ساقچى ئامانلىق ساقچىلىرىدەك كۈچ ئارىلاشتى دېگەن گەپ. ئىقتىساد ئىشىغا. تۈنۈگۈن سۆزلىدۇق. ئىقتىساد سىياسىتىگە، ئىقتىساد ئىشىغا، ئىقتىساد ئىشلىرىغا ساقچى ئارىلاشتى. ھەم بۇنىڭ نېمىدىن دېرەك بېرىدىغانلىقىنى تەسەۋۋۇر قىلىۋېلىڭ، ۋەتەنداش. بۈگۈن شۇنىڭغا قارىتا ئۇقۇملاشتۇرۇلغان جۇڭگونىڭ ئىقتىساد ئەھۋالى نېمە دېسىڭىز، بىرى، بۇيرۇقۋازلار ئىقتىسادى ياكى بۇيرۇقچىلىق ئىقتىسادى. ئىككىنچىسى، ئىستاتىستىكا ئىقتىسادى. ئۈچىنچىسى، ئۇرۇش دەۋرى ئىقتىسادى. يەنى ئۇرۇش دەۋرى دېگەندە تەيۋەن بوغۇزىنى كۆزدە تۇتتىمۇ ياكى نېمىنى ئېنىق ئۇقۇلمايدۇ. جۇڭگو قەيەردە ئۇرۇش قىلماقچى، بۇ توغرىدا ئېنىق ئەمەس. دېيىلىۋاتقىنى پەقەت تەيۋەن بوغۇزى دەۋاتىدىغۇ. ئەمدى ئا گەپنىڭ ئىچىدىكى ئىستاتىستىكا ئىقتىسادى دېگەن سۆزنىڭ مەنىسى يالغانچىلىق. مۇنداق تەرەققىي قىلدۇق، ۋەزىيەت كۆپ ياخشى دەپ ئىستاتىستىكا چىقىرىدىغان ئىستاتىستىكا ئىقتىسادى دەيدۇ. ئانىڭدىن كېيىن ئۇرۇش ئىقتىسادى. ئۇرۇش ئىقتىسادىگە قىلغۇدەك، ئانا بۇيرۇقۋازلار ئىقتىسادى، مۇشۇ ئىقتىساد، ھازىر پۈتۈن جۇڭگودا ئىقتىساد ئەھۋالى مۇشۇ دېدى. يەنى بۈگۈنكى مېغىزلىق، نېگىزلىك سەۋەبى شاڭخەي ئايروپورتى ھازىر كاساتلاشتى. شاڭخەي ئايروپورتىغا چۈشىدىغان ئايروپىلان يوق، چىقىدىغان ئايروپىلان يوق. مانا بۇنىڭدىن كەتتى، ۋەتەنداش. ئانىڭدىن كېيىن ئىككىنچى نۇقتا دەيدىغىنىمىز، بۈگۈن جۇڭگونىڭ پۈتۈن سانائەت تۈرلىرى ياكى يېنىك سانائەت، ئىقتىساد سانائەت بولسۇن، بۇنىڭ ئىچىدە ماشىنىسازلىق سانائىتى توغرىسىدا گەپ قىلمىغانتۇق ئاۋۋالقىدا. ئۆي ئىمارەت تىجارەت كەسپى توغرىسىدا گەپ قىلدۇق. بانكىلار توغرىسىدا گەپ قىلدۇق. بۈگۈن ئەمدى جۇڭگونىڭ ماشىنىسازلىق زاۋۇتى، مەسىلەن، تيەنجىن، نەنجىن دەمدۇ؟ بۇ يەردە ئاممىۋى گۇرۇھ ياكى پۇقرالار گۇرۇھى ماشىنىسازلىق گۇرۇپپىسى ھازىر بىتچىت بولدى، تارمار بولدى، پۈتۈنلەي تاقىۋەتتى دېگەن گەپ. ھەتتا بۇنىڭغا ئارىلىشىپ قالغان تەيۋەن شىركەتلىرى شۇ يەردىكى زاۋۇتلىرىنى پاراخوتقا قاچىلاپ رۇخسەت قىلغان ئەھۋال ئاستىدا تەيۋەنگە يۆتكەشكە باشلىدى تەيپېيگە. دېيىلدى. ئاندىن بىر قېتىمدىلا مۇشۇ كاساتلىشىش بىلەنلا 40 مىڭ نەپەر ئىشچى بىر قېتىمدىلا ئىشتىن بوشىتىلدى دەيدۇ، ۋەتەنداش. دېمەك، بۈگۈن ماشىنىسازلىقنىڭ بىرىنچى قەدەمدە كېتىۋاتقانلىقى، كەتكەنلىكى، يەنى تيەنجىن ئەتراپىدىكى قۇرۇلغان ماشىنىسازلىق زاۋۇت. تۈنۈگۈن بىز ئالدىنقى كۈنلەردە سىلەرگە سۆزلىگىنىمىز ئۆي، ئىمارەت، كەسپىي تىجارەت. بۈگۈنكى شاڭخەينىڭ ئەھۋالى، ماشىنىسازلىق زاۋۇتىمۇ كەتتى دېگەن خەۋەر. بۈگۈنكى جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالى ئەنە شۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن بۇ يەردە بىر خەۋەر، نېمە خەۋەر دېسىڭىز، بۇ تۈركىيە تەرەپتىن. نېمە دەيدۇ دېسىڭىز، بۇنىڭدا بىر خەۋەر تېپىڭ. ئەمدى بۇ تۈركىيەدىكى بىر ئويغىنىشمۇ ياكى بۇنى ئەزەلدىن بىلىپ تۇرامدۇ ۋە ياكى يېڭى سىياسەت ئوتتۇرىغا چىقامدۇ؟ بۇنىڭغا بىر نېمە دېگىلى بولمايدۇ-دە. تۈركىيەنىڭ ئىچكى ئەھۋالىنى بىلمەيمىز، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق، شى جىنپىڭنىڭ ئىشتىھاسى ئىنتايىن چوڭ. بۇ دۆلەت ئەمدىلا ئېھتىيات قىلىشقا باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 16-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تۈركىيە تاشقى ئىقتىساد مۇناسىۋەتلەر كومىتېتىغا مەسئۇل نايىل ئولپاك ئەپەندى 12-ئاينىڭ 15-كۈنى جۈمە، يەنى مۇنداق كۆرسەتتى. بىر يول، بىر بەلباغ تۈرى قۇرۇلۇشى جۇڭگونىڭ ياۋروپادىكى باي دۆلەتلەر بازىرىغا كىرىش ۋاقتىنى قىسقارتىدۇ. ياكى مال توشۇش، مال يۆتكەش ۋاقتىنى قىسقارتىدۇ. تۈركىيەنىڭ بۇ رايونلاردىكى سودا، مال بۇيۇم ئالماشتۇرۇش تىجارەت ئۈستۈنلۈكىگە بۇ ئىنتايىن زور تەسىر كۆرسىتىدۇ. ئەگەر جۇڭگونىڭ بۇ تەشەببۇسى تۈرلىرىگە ۋە تەدبىر قوللانمايدىغان بولسا، تۈركىيەنىڭ يېنىك سانائىتىگە ئېغىر سانائەت، ئېغىر زىيان يېتىپ كېلىدۇ. تۈركىيە ئانادول ئاگېنتلىقى 16-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. 16-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. جۇڭگو ئېكسپورت تاۋارلىرىنى ئىشلەپچىقىرىشتا ئەنئەنىۋى زاكاز قوبۇل قىلىش، پىششىقلاپ ئىشلەپچىقىرىش، پىششىقلاپ ئىشلەپچىقىرىش ئۇسۇللىرىدا ئاخىرلاشتۇرۇپ، جۇڭگو ھازىر ئوتتۇرا تىپلىق تېخنىكىلىق ئىشلەپچىقىرىشنى شاللىۋېتىپ ياكى تاشلىۋېتىپ، قىممەت باھالىق مال بۇيۇم ئىشلەپچىقىرىشقا كىرىشتى. ئۇنىڭ ئولپاك مۇنداق كۆرسەتتى. جۇڭگونىڭ مەقسىتى ئىشلەپچىقارغان تاۋار مەھسۇلاتلارنى باي ۋە پۇللۇق بازارلارغا تېز سۈرئەتتە يەتكۈزۈپ بېرىشتىن ئىبارەت. ياۋروپا بازىرى بۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىم بازاردۇر. جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، ياۋروپانىڭ بازىرى ئىنتايىن مۇھىم بازاردۇر. نۆۋەتتە جۇڭگودىن باشلىنىپ ياۋروپا بازارلىرىغىچە ئوتتۇرىچە مال تاپشۇرۇش ۋاقتى 40 كۈندىن 45 كۈنگىچە بولۇۋاتىدۇ. مەسىلەن، جۇڭگونىڭ قەيەردىن چىقسۇن، 40 كۈن بىلەن 45 كۈن ئىچىدە ياۋروپاغا يېتىپ بارالايدۇ. ئەمەلىيەتتە بۇمۇ ھېچقاچان ۋاقىت جەھەتتىن چوڭ گەپ ئەمەس، ۋەتەنداشلار. چۈنكى بۇ قۇرۇقلۇق جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا تۈنۈگۈنگىچە ناتونۇش قۇرۇقلۇق. بۇ ياۋروپا دېگەنگە تۆمۈر يول تارتتى دېگەن گەپ. ۋەھشىيلىكنىڭ قانچە چەككە يەتكەنلىكىنى كۆرسىتەمدۇ ئۇنى؟ ۋەھشىيلىك دېدۇق، ھېلى ئىقتىسادىي غالجىرلىقنىڭ قايسى دەرىجىگە يەتكەنلىكىنى كۆرۈۋالىسىز. مەسئۇل ياكى رەئىس ئولپاك مۇنداق كۆرسەتتى. جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتىنىڭ نىشانى مال بۇيۇم تاۋارلارنى ياۋروپا بازارلىرىغا يۆتكەپ بارىدىغان ۋاقىتنىڭ بىر ھەپتە بولۇشىنى نىشان قىلىشتىن ئىبارەت. ئاشۇ 45 كۈن، 40 كۈننى قىسقارتىپ، بىر ھەپتە ئىچىدە مۇشۇ مال، مۇشۇ تاۋار ياۋروپادا خالىغان يەرگە بېرىش كېرەك. چۈشەندىڭىزمۇ؟ ئەمدى جۇڭگو شۇنى قىسقارتىپ، بىر ھەپتىگە كەلتۈرۈش كېرەك، 40 كۈننى. جۇڭگونىڭ بۇنداق نىشان قىلىشى تۈركىيە ئۈچۈن نېمىدىن دېرەك بېرىدۇ؟ ئولپاك مۇنداق كۆرسەتتى. تۈركىيەنىڭ بۈگۈنكى ماددىي بۇيۇملىرىنى توشۇش، يەتكۈزۈش ئۈستۈنلۈكى، تۈركىيەنىڭ جەنۇبىدىكى ئۆلكىلەردىن قاچىلانغان مال-تاۋار بۇيۇملار 48 سائەت ئىچىدە ياۋروپانىڭ ھەر قايسى شەھەرلىرىگە يېتىپ بارالايدۇ. دېمەك، جۇڭگونىڭ مال-تاۋارلىرى 40 كۈن بىلەن 45 كۈن ئىچىدە ياۋروپانىڭ ھەر قايسى شەھەرلىرىگە يېتىپ كېلەلەيدۇ. نۆۋەتتە تۈركىيەنىڭ جەنۇبىدىكى ئىشلەپچىقىرىلغان سانائەت ماتېرىياللىرىنى ياۋروپاغا يەتكۈزۈش ئۈچۈن 48 سائەت ۋاقىت. ياۋروپادىكى پۈتۈن شەھەرلەرگە 48 سائەت ئىچىدە بېرىپ بولالايدۇ تۈركىيەنىڭ تاۋار مەھسۇلاتلىرى دېدى. ئەلۋەتتە، 45 كۈننى 48 سائەتكە سېلىشتۇرساڭ، بۇ ئەلۋەتتە تۈركىيەنىڭ توشۇش، يۆتكەش جەھەتتە زور ئۈستۈنلۈك تۇرغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. لېكىن جۇڭگو مال تاۋار يۆتكەش ۋاقتىنى بىر ھەپتىگە چۈشۈرمەكچى بولۇۋاتىدۇ. ئۇنداقتا بىزنىڭ مال تاۋار يەتكۈزۈش سۈرئىتىمىز 48 سائەت يەتكۈزۈشتىن قېلىپ، 5 كۈنگە ئۇزىراپ كېتىدۇ. دېمەك، بۇ بازارنى، بۇ توشۇش، يۆتكەش بازىرىنى جۇڭگو ئىگىلەپ كەتسە، تۈركىيەنىڭ تاۋار ماللىرى 48 سائەتتە ياۋروپاغا يېتىپ بېرىشتىن ئەمدىلىكتە 5 كۈن ئىچىدە ياۋروپاغا يېتىپ بارىدىغان ھالغا چۈشىدۇ. يەتكۈزۈلدى. مال تاۋار يەتكۈزۈش سۈرئىتىمىز 48 سائەت يەتكۈزۈشتىن قېلىپ، 5 كۈنلۈك ئۇزۇن ۋاقىتقا چۈشۈپ قالىدۇ، دەيدۇ. ئول پاك مۇنداق كۆرسەتتى. جۇڭگو ھازىر ناھايىتى زور مەبلەغ ئاجرىتىپ، بىر يول، بىر بەلباغ سىياسىتىنى يولغا قويۇۋاتىدۇ. بۇنى تۈركىيە توسۇپ قالالمايدۇ. لېكىن توسۇشقا تەدبىر قوللىنىش كېرەك. بۇ ئول پاكنىڭ كۆز قارىشى. ئول پاك مۇنداق كۆرسەتتى: بىز نېمە قىلىشىمىز كېرەك؟ جۇڭگو 2013-يىلدىن باشلاپ بىر يول، بىر بەلباغ سىياسىتىنى يولغا قويۇپ، دېڭىز، قۇرۇقلۇق يوللىرى ئارقىلىق مال تاۋار بۇيۇملىرىنى بىر ھەپتە ئىچىدە ئاسىيا دۆلەتلىرىگە، ياۋروپاغا، ئافرىكاغا يەتكۈزىدىغان بولدى. ياۋروپا، ئاسىيا، ئافرىكا ھازىر نىشان سودا تاۋار ماللىرىنى ئاپىرىپ ساتىدىغان بازار. جۇڭگو ئۈچۈن دۇنيا بازىرى دېگەن گەپتە، ۋەتەنداش. بۇ يەردە ئامېرىكا قىتئەسى بار، شىمالىي ئامېرىكا بار. ئامېرىكا قىتئەسىدىكى چوڭ دۆلەتلەر بار. دۇنيانىڭ سودىسى جۇڭگونىڭ قولىدا دېگەندەك. جۇڭگونىڭ قولىدا ھازىر بۈگۈن ئەمدى بۇنىڭ ئۈچۈن ۋاقىت ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان گەپ جۇڭگو. ياۋروپاغا 40 كۈن، 45 كۈندە توشۇپ بېرىلىدىغان مالنى ھازىر بىر ھەپتىگە چۈشۈرۈش. بۇ ئاجايىپ تېز سۈرئەت، ۋەتەنداش. بۇ تېز سۈرئەت ئىككىگە بايقىنىدۇ مېنىڭ ئويلىشىمچە، قارىشىمچە. بىرى، پويىزنىڭ قاتناش سۈرئىتى. بۇنىڭ ئۈچۈن تۆمۈر يول، قانداق تېز سۈرئەتلىك تۆمۈر يول قۇرۇلۇشى كېرەكمۇ؟ ئىككىنچى، توشۇپ بارىلىدىغان مال ياۋروپاغا بېرىشى، ياۋروپادىن مال قاچىلاپ جۇڭگوغا قايتىشى كېرەك. ئۆتكەندە بىر خەۋەر قىلدۇق سىلەرگە. ياۋروپادىن قاچىلايدىغان مال يوق، ئۇيغۇرىستان ياۋروپا تۆمۈر يولى توختاپ قالدى دېگەنىدۇق. بۈگۈن يەنە بۇ باشقىچە خەۋەر دەيلى. مۇشۇ تۆمۈر يول لىنىيەسى، قاتناش يولى، قاراپ تۇرۇڭ ھە. جۇڭگونى شىمال تەرەپ دېسىڭىز، بۇ شىمال تەرەپتىن لياۋنىڭدىن، فۇجيەندىن باشلىنىدىغان، بېيجىڭ، شىئەندىن باشلىنىدىغان بۇ تۆمۈر يول ئىككى لىنىيەلىك بولۇپ، ئۇيغۇرىستاندىن ئۆتىدىكەن، ۋەتەنداش. ئۇنىڭ يەنە بىر لىنىيەسى مانجۇرىيە ئارقىلىق سوۋېتلار زېمىنىگە كىرگەن توختاپ قالىدىكەن. لېكىن بۇ يول ئىككى لىنىيەلىك بولۇپ، ئۇيغۇرىستاندىن ئۆتىدىكەن. ئوتتۇرا ئاسىياغا چىققاندا بۇ يول بەش-ئالتە تۈرلەرگە بۆلۈنۈپ كېتىدىكەن، ۋەتەنداش. شۇنىڭ بىلەن بۇ كۆك سىزىقتا بەلگىلەنگەن خەرىتىدىكى بۇ يولغا قارىسىڭىز، بۇ بىر موسكۋاغا، موسكۋادىن گېرمانىيە، ياۋروپاغا، ئاندىن بۇ تەرىپى ئوتتۇرا ئاسىيا ئارقىلىق تۈركىيەگە، تۈركىيەدىن ئاندىن ئىتالىيەنىڭ ۋېنېس شەھەرلىرىگىچە بۇ بىر يول، يەنى شىمال. جەنۇبتىن قارىسىڭىز، يەنە فۇجيەندىن باشلىنىپ، بىرما، سىنگاپور، ھىندونېزىيە قاتارلىق مۇشۇ رايونلارنىڭ ھەممىسىنى ئايلىنىپ، ئاندىن گۋادار، پاكىستان، بۇ يوللارنى ئايلىنىپ بېرىپ، بۇ يول بىلەنمۇ يەنە ئىتالىيەدىكى سىدنېيغا بارىدىكەن. ئۈچ خىل يول، ئۈچ خىل يولنىڭ ئىككى يولى، ئىككى تۆمۈر يول لىنىيەسى، ۋەتەنداش. مۇشۇ يولدا ئۆتىدىكەن، كۆردىڭىزمۇ؟ ئۇيغۇرىستان چېگراسىدىن ئۆتىدىكەن. ئەمدىلىكتە 13-يىلدىن باشلاپ بىر يول، بىر بەلباغ سىياسىتى باشلانغان بولسا، ئۇيغۇرلارنى باستۇرۇشمۇ 2013-يىلدىن باشلاندى، ۋەتەندىشىم. 2013-يىلى روسىيەگە بېرىپ، 3-ئاينىڭ 20-كۈنىدە قايتىپ كېلىپ، رەئىس شى جىنپىڭ تۇنجى بولۇپ مارالبېشى سېرىق بۇيا، سېرىق بۇيا يېزىلىق بىر ئۆيگە بومبا تاشلاپ پارتلىتىپ، ئۆيدە يىغىلىپ دۇتار چېلىپ ئولتۇرغان ئۇيغۇرلارنى ئۆلتۈرۈپ تېررورىست دېدى يا، ۋەتەنداش، شۇ كۈندىن باشلاندى. ھازىرغىچە باستۇرۇۋاتىدۇ. 2013-يىلدىن ئېيتقاندا ھازىرغىچە باستۇرۇۋاتىدۇ. بۇ ۋاقىت قانچىلىك ۋاقىت كۆرۈپ بېقىڭ. ئاندىن 2017-يىلغا كەلگەندە، 2017-يىل 4-ئاينىڭ 7-كۈنى رەئىس شى جىنپىڭ ۋاشىنگتوننى، ئامېرىكىنى زىيارەت قىلىپ، فلورىدا شتاتىدا سابىق پىرېزىدېنت ترامپ بىلەن كۆرۈشۈپ قايتىپ بارغاندىن كېيىنلا، 2018-يىلدىن باشلاپلا باستۇرۇش. مەسىلەن، خوتەن، قەشقەر، ئۈرۈمچىدە قوراللىق ساقچى قىسىملار نامايىشى. ئۇرۇش ئېلان قىلدىغۇ. ئۇيغۇرنىڭ قولىدا ھېچنېمە يوق، ئۇيغۇر ئۇرۇش ئېلان قىلدىغۇ. تۈنۈگۈن ئامېرىكىدىن كەلدىم، ئامېرىكىنى ھۆرمەت قىلايمۇ دېمىدىغۇ ۋەتەنداش. شۇنداقمۇ يا؟ شۇنداق بولىدۇ-دە. تۈنۈگۈن سەن پىرېزىدېنت، سابىق پىرېزىدېنت ترامپ بىلەن كۆرۈشۈپ، بۈگۈن ئۈرۈمچىگە كېلىپ ئۇيغۇرنى باستۇردۇڭ دېگەن گەپ. ئامېرىكا ھۆكۈمىتىنى كۆزگە ئىلمىدى دېگەن گەپتە، شۇنداق بولىدۇ-دە. يەنى تۈنۈگۈن كۆرۈشۈپ كەلگەندىن كېيىن بۇنداق قول سېلىشنىڭ ھاجىتى يوق. چۈنكى ئامېرىكا كىشىلىك ھوقۇققا كۆڭۈل بۆلىدىغان دۆلەتقۇ. 13-يىلدىن باشلاپ خىتاي باشلىدى ئۇيغۇرنى باستۇرۇشنى. مانا بۈگۈن 12 يىلچە بولدىما؟ 13تىن 7، 10 يىلدىن ئاشتى دېگەن گەپ. 10 يىلدىن بېرى ئۇيغۇرنى باستۇرۇۋاتىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. ئۇيغۇرنىڭ بۈگۈنكى كۈنى مانا شۇ. ئەمدى ھازىر تۈركىيە ئويغىنىپتۇ دەيلى، ئانادولى ئاگېنتلىقى دەيلى، رەئىس ئولپاك دەيلى، مەسىلەن، تاشقى ئىقتىساد مۇناسىۋەتلىرىنىڭ رەئىسى دەيلى. ھازىر بىر يول، بىر بەلباغ سىياسىتى خىتاينىڭ ياۋرو ئاسىياغا كىرىپ كەلگەن ۋاقىت تۈركىيەنىڭ سانائەت يوللىرىنى كېسىپ تاشلىدى. تۈركىيەنىڭ سودا يوللىرىنى كېسىپ تاشلىدى. ياۋروپاغا چىقىرىلغان مالنى 48 سائەت يېتىپ بارىدىغان تۈركىيەنىڭ مال بىسات تاۋارلىرى ئەمدىلىكتە 5 كۈن ئىچىدە يېتىپ بارىدىغان ھالغا چۈشۈپ قالىدۇ دېگەندە، بۇ تۈركىيە ئىقتىسادى قانچىلىك ئېغىر زىيان ئېلىپ كېلىدىغانلىقىنى ئولپاك ئەپەندى بىلىدۇ. مەن بۇ يەردە بىر نېمە دېيەلمەيمەن-دە، ۋەتەنداش. بىراق مۇشۇنداق ۋاقىتتا ئامېرىكا كۆنۈپ قاپتۇ ئاغزىمىز. مۇشۇنداق ۋاقىتتا تۈركىيە جۇمھۇرىيىتى خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىنى، جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋىتىنى ئويلاپ باقايلى دېگەنمىدۇ؟ جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتنى قايتا تەرتىپكە سالايلى دېگەنمىدۇ؟ مەسىلەن، ئەگىشىپلا دېگەندەك، يېقىندا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى پەۋقۇلئاددە كومىتېت رەئىسى گالاگېر، مايك گالاگېر كومىتېتى ئېلان قىلدىغۇ. بىز جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى قايتىدىن ئورۇنلاشتۇرىمىز، قايتىدىن تەشكىللەيمىز دېدىغۇ. ھېچ بولمىسا مۇشۇنىڭ ئەگىشىپ تۈركىيە مۇشۇ بايقاش ئىچىدە ئولپاك مۇشۇنى چۈشەنگەن دائىرىدە بۇنىڭدىن كېيىن تۈركىيە جۇڭگو مۇناسىۋىتىدە بىز قايتىدىن تەشكىللەيمىز، قايتىدىن دىققەت قىلىمىز بۇنىڭغا دەيدىغان سىياسەت ئوتتۇرىغا چىقىشى مۇمكىنمۇ؟ قېنى، مۇخبىرىمىز ئەركىن تارىم، يوقىلاپ كەتتىڭىزغۇ بۇنداق خەۋەرلەر كەلگەندە. قاراڭا، سىز بۇرۇن ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ رەسمىي نوپۇزلۇق مۇخبىرى ئىدىڭىز. يېقىندىن باشلاپ ئىختىيارىي مۇخبىر بولۇپ قاپسىز. بۇنىڭ سەۋەبىنى مەن بىلمىدىم. ياكى يېشىڭىز 65تىن ئېشىپ پېنسىيەگە چىقتىڭىزمۇ، ئۇنىڭدىنمۇ خەۋىرىم يوق. لېكىن كاتتا مۇخبىر ئىدىڭىز، ئەركىن تارىم ئەپەندى. ئەمدى ئىختىيارىي مۇخبىر بولسىڭىزمۇ، بۇ خەۋەرنى تولۇقى بىلەن بىر خەۋەر قىلسىڭىز، رادىيودا بىز بىر ئاڭلاپ باقساق، كۆرۈپ باقساق. بۇنىڭغا تۈركىيە ھۆكۈمىتىنىڭ تەدبىرى نېمە؟ مەسىلەن، تاشقى ئىقتىسادىي كومىتېتنىڭ رەئىسى ئولپاك ئەپەندىنىڭ تەدبىرى نېمە؟ بىر ئاڭلاپ باقساق دەيمىز ھە. ئىختىيارىي مۇخبىر ئەركىن تارىم ئەپەندى.